فريديء سگهڙ وري وئي آهي، ڪانجو نه ڪانجو ٻيڙو ٻوڙي ايندي. نه بابا، پريء کي سڀ خبر آهي ته سڀ ٻيڙا ڪناري سان بيٺا آهن، پاڻيء ۾ ڪو به ٻيڙو ڪونهي. هوء پنهنجي ڀيڻ کي وٺڻ وئي آهي، هڪ کان ٻه ٿي هو اسان سان مقابلو ڪنديون. پوء ڇا ٿيندو فريديء؟ نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. هاڻي محفل موسيقي ٿيندي. ڪڙڪڙ ڌا ڪڙڪڙ ڌا ساري گاما پا تي جيڪڏهن ان کي ناگن ناچ نه نچايم نه ته منهنجو نالو به ڦري ناهي. ڦري ڌيء ڀلا تون به ڪو پروگرام ٺاهه ڪالهه کان ويلي تي ويٺا آهيون. بابا اڄ ڌنوء کي دعوت ڏئي آئي آهيان. مرغو اچي ته ابتي سير ڏيانس ٿي. ڌنوء کي ائين نه ڪرين ها ڦري ڌيء. اها ته سونا بيدا ڏيڻ واري ڪڪڙ هئي، ان کي ڪهي ڇڏي ته نقصان ٿيندو. تون ڏسندو وڃ، تون ڏسندو وڃ بابا ته پري ڪري ڇا ٿي. ڪير آهيو؟ ڪٿان آيا آهيو؟ ڇو آيا آهيو هتي؟ گلو لٻاڙي ولد ڪلو ڪٻاڙي، اسان کي سڃاڻ، اسان اهي جن آهيون، جن تنهنجو پلي وارو پلاء کاڌو. ائي مري ويس، اباڻي مري ويس، او ادا مٺا جندڙا الله کي مڃجانء مون کي نه کائجانء، هن کي ڀلي کاء. مون کي ڇا؟ توکي نه کائي سگهندا. ادا مون کي معاف ڪر هتان هليا وڃو. معافي ناهي هليا وڃ هتان. هنن کان ڊڄڻ جي ضرورت ناهي ها اسان وڏا آهيون هي صفا ننڍڙا ننڍڙا پتڪڙا آهن سمجهين اسان هنن کان گهڻا سگهارا آهيون. مقابلو ڪندين ڇا هليو وڃ هتان نه ته اسان توهان کي به کائي ڇڏينداسين. هليا ته هلون غيبات جي غيرت مٿي چڙهي وئي آ ان کان اڳي جو هي اسان کي ٽڪو ڪباب ڪري کائي وڃن، عزت واري ماڻهوء جو ڪم آ هتان کسڪي وڃي. ها ها هلو وڃو هتان. ها ها وڃون ٿا، اهي اجايا سجايا اسان کي داٻا نه ڏين. انڪل انڪل هو اچي وئي. ڪير ڪير لائٽ. هي آهي مشڪرن جو ڳوٺ جتي لائٽ اچڻ جي ايڏي خوشي ٿيندي آهي. لائٽ ناهي آئي انڪل هو اچي وئي جيڪا منهنجي گم ٿي وئي هئي سا اچي وئي انڪل. اڙجي وياسين چري مئو. تنهنجي ڇا گم ٿي وئي؟ منهنجي هڪڙي واچ ۽ هڪڙي منڊي گم ٿي وئي هئي ۽ اهي ٻئي لڀي ويون هيون. هاڻي کڻي ٻڌاء ايڏو خوش ڇو پيو ٿين؟ ڀلا ملڪ ۾ سستائي ٿي وئي آ ڇا؟ اهو ته ممڪن ئي ناهي. هو ناهي منهنجي زال جيڪا گم ٿي وئي هئي اها اچي وئي آهي. وري الائي ڪنهن جي ڳچيء ۾ ڦٽ ٿيندو. چڱو اڙجي وياسين نه چري مئون. مبارڪ اٿئي، مبارڪ اٿئي، بلڪه 20 ڪروڙ مبارڪون اٿئي. خير مبارڪ انڪل، خير مبارڪ. پگلي رلا ديا نا بچي ڪو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.